جناب مولانا مختار حسین اے پرسن انہ تو بعد سید شفقت شاہ چارنا سادات انہ تو بعد جناب ذاکر غلام مصطفیٰ علیانی انہ تو بعد ذاکر سیف علی کھوکر انشاءاللہ اے پرسن درود شریف بابا جبلن رحم اللہ من کر الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم یا حجاب ام المصائب ادرکنی بے حق یا علیشو ادرکنی فی سبیل اللہ یا شباب الحسین بحق الحسین و بحق فاطمۃ الزہرا سلام اللہ علیہا اغثنی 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 اللہم صلی علی محمد و آل محمد خاندان تطہیر دی عظمت تے باواز بلند صلوات پڑھو ولی زمانہ دے ظہور دی تاجل دی خاطر زبانہ نو معطر کرو ذکر صلوات دے نال اللہم صلی علی محمد و آل محمد مرحومین دی بلندی درجات مریضاں دی شفا یابی اور اپنے اپنے گناہاں دی معافی واسطے بھی خانواد تطہیر دی عظمت تے باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد حمد ہے اس پروردگار عالم دی جس نے 18,000 عالمین نو ید اللہ دے ہتھوں رزق دے کے اپنے رازق ہون دا احساس دلوایا سی. کیا بات ہے سلامت راویں نے ہاتھ. میں بالکل انتظار نہیں کرائی میرے استاد معظم دا جلسہ مولا کائنات انہاں دی زندگی دراز فرماوے. جس بندے دا مزاج عقیدہ اس ستر نال مل دے میں دوبارہ دہراونا چاہندا کہ حمد ہے اس پروردگار عالم دی جس نے 18,000 عالمین نو ید اللہ دے ہتھو رزق دے کے رازق ہون دا احساس دلوائس. بڑی سونی توجہ کیتی ہے شاہ نجف تھوڑے تے راضی ہوئے. میں تھوڑے معیار سماعت اگلی ستر تے چیک کر کے اپنے مزاج اپنے موجودہ انتخاب کرنا چاہتا. حمد ہے اس پروردگار عالم دی جس نے بندے گناہگار تو گھن کے اقتدار نبوت تے آون والے نبی تک ہر کسے واسطے جنت وچ ونجن واسطے شرط ولایت قرار دیتی ہے. اے علی علی کیا بات ہے یار. شاہ نجف راضی ہو بابا عجیب شاہ جی. میں پہاڑ تو وزنی دلیل لینا چاہنا جڑے بندے جواہر حقیقت دے خریدار بیٹھے اس بندے نال مختار کمی دی گفتگو ہے. میں کو اس بندے دے نال کوئی رابطہ تعلق نہیں جس دے عقیدے دی جبین ملان دے دروازے تے ٹک دی ہے. جس بندے دا تعلق ہے قرآن تے 14 دے فرمان نال. بابا جی نبی کونین نے آخری ٹائم فرمایا کہ انی تارکن فیکم السکلین کتاب اللہ و عطرتی اہل بیتی کہ میں تھوڑے درمیان دو گران قدر چیزیں چھوڑ کے جا رہا ہوں. ایک قرآن دوسرا اہل بیت. یعنی جس بندے دا تعلق خاندان تطہیر دے نال اس دے عقیدے دا زیور یا اللہ دا قرآن ہونا چاہیدا ہے یا 14 دا فرمان ہونا چاہیدا ہے. میں کو نہیں پتا کس بندے دا مزاج میری ستر نال مل سی. عزت حیدر دی قسم حیف ہے اس بندے تے جیڑا اپنے آپ نو ظاہر تے کر دے جو میرا تعلق علی دے نال ہے. افسوس دی بات ہے بابا حبیب شاہ جی نبی فرمایا جو قرآن تے اہل بیت انہاں قرآن کو چھوڑ کے توضیع گھن کی دیئے اہل بیت کو چھوڑ کے ملہ دا دروازہ پکڑ کے دے. کیا بات ہے یار. شاہ نجف راضی ہو. مولا کائنات زندگی دراز. یعنی جس بندے دا جس بندے دا عقیدہ جس بندے دا مزاج قبلہ اللہ دے قرآن تے 14 دے فرمان تے ٹک دے
میں گزارش کیتی ہے جو بندے گناہگار تو گھن کے اقتدار نبوت تے آمن والے نبی تک بھائی انصر توجہ کرنا اللہ نے جنت وچ ونجن واسطے شرط علی دی ولایت قرار دیتی ہے مختار قمی دے تصور کدے چوں نکلی ہوئی بات نو دیوار تے دے مار میں کوئی رحمان ہی کوئی نہیں اگر تیرا تعلق ہے سلطان الانبیاء محمد مصطفیٰ نال جس نبی دا کلمہ پڑھ کے تو دائرہ اسلام میں چاہے اس نبی دی زبان عصمت چوں نکلا ہوئے میں فرمان تلاوت کرنا چاہندا ہاں نبی فرمائے لوجت مع الناس علی ولایت علی ابن ابی طالب لما خلق اللہ النار اگر سارے لوگ علی دی ولایت تے کٹھے تھی ونجے نا اللہ نو جہنم دے بڑاون دی ضرورت ہی نہ آئی یا کیا بات ہے یار کیا بات ہے اے علی اللہ نو جہنم دے بڑاون دی ضرورت ہی کوئی نہیں چلو جیڑیاں زبان تو یا علی دی صدا بڑے پر خلوص طریقے نال بلند میں انہاں نو داد دے تحسین دیندا بابا حبیب شاہ جی جڑے حالت تک گھبرا کے علی بلند بیٹھے میں اپنی گفتگو اگلی بات وچ کرے سا میرا دل چاہندا جو میں نے کو دسا یا علی آکھن دا ثواب کتنا ہے ملک شبیر بسم اللہ نعرہ مولا علی دے نام دی بک بک ہو دی ایک ہر رکھا کرو سیدھا نعرہ مرو نعرہ حیدری شاہل ایک نو آگئی نعرہ حیدری شاہ نجف راضی ہوئے میں تو کچھ سامان جو یا علی آکھن تو ثواب کتنے سامعین محترم توجہ کرنا کائنات چھوٹی ہے ممبر دی بلندی دے تے اکثر اوقات بیان کیتا ویندے کہ جے ایک مرتبہ یا علی آکھے ایک مرتبہ آکھن نال ختم قرآن دا ثواب مل دے بابا حبیب شاہ جی میں ممبر تے کھڑا علمی درس گائے دین آل محمد نال جڑے بندے وابستہ بیٹھن جے آکھے غلط آکھے ملک جی توجہ کرنا ایک مرتبہ یا علی آکھن نال ایک ختم قرآن دا ثواب نہیں ملدا جس بندے نے مختار قومی دی زبان دی صداقت یقین نہ ہوئے میں اس ممبر حسین نو گواہ بنا کے قبلہ آکھنا چاہتا کہ ایک مرتبہ یا علی آکھن نال ایک ختم قرآن دا ثواب نہیں ملدا عزت حیدر دی قسم ہے میرے تے کر سوال جائیں بھی آکھے غلط آکھے بھاوے کہ ذاکر آکھے بھاوے مولوی آکھے جو ایک مرتبہ یا علی آکھن نال ایک ختم قرآن دا ثواب ہے او غلط آکھے میرے تے کر سوال جو ثواب کتنے کتاب دا نئے العوالم فرمان تیرے چھویں امام دا سرکار فرمان دن من کالا یا علی جو مرتن جیڑا بندہ ایک مرتبہ اپنی زبان تے یا علی آدھے اللہ کرامن کاتبین نو حکم دین دے جو اس دے صحیف اعمال دی کتاب کھولو ایک ختم قرآن دا نہیں 16,000 ختم قرآن دے ثواب لکھو شاہ نجف دی زرینہ ہاتھ ماستی وے ایک ختم دا نہیں ہاتھ بلند رکھتا میں 4-17 بیان کرا وہ منافق جو ولا کا جام لے سکتا نہیں وہ زندگی بھر زندگی سے کام لے سکتا نہیں میں اسے مردار کہتا ہوں اس دنیا میں جو سانس لیتا ہے علی کا نام لے سکتا کیا بات ہے یار کیا بات ہے سلامت سلامت رہ مولا زندگی دراز کر شاہ نجف راضی اے آئے لی کیا بات ہے شاہ نجف راضی ہوئے ہاتھ زمانے دے بسم اللہ شاہ نجف راضی ہوئے مولا کائنات توریاں زندگیاں دراز کرے توجہ ہے میری گزارش تے میں قرآن دی جس آیت نو تلاوت کرنا چاہنا اللہ قرآن جو فرمائے دے توجہ کرنا کہ ہر بندہ تھوڑا بو عمل کر کے بارگاہ توحید اچ بھیجیں دے کہ یا رب العالمین اے میرے عمل میدان حشر اچ بابا جی توجہ کرنا اللہ قرآن چاہ دے حال انہاں دے اعمال نو اللہ نے میزان عدالت تے تولنا نہیں تولن تو پہلے اللہ انہاں دے صحیف اعمال کو ریزہ ریزہ کر کے ٹکڑے ٹکڑے کر کے ہوا دا مقدر بنا چھوڑے سی سامعین محترم قرآن دی یہ آیت میرے سامنے گزری ہے میں کہ آخر لوگ کیڑن جنہاں دے کیتے ہوئے سجدے ڈھیر تھے واہ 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 شاہ نجف راضی ہوئے مولا دی زرینہ لے ہاتھ بلند دے مستی بے جڑا بلند ہو رہے یعنی آخر لوگ کیڑن جنہاں دے اعمال نو اللہ ریزہ ریزہ کر کے ہوا دا مقدر بنا چھوڑے جنہاں دے کیتے ہوئے سجدے ڈھیر تھے جنہاں دیاں دیتی ہوئی زکاتاں زائے
جنہاں دے کیتے ہوئے حج ٹکرے چ بدلن، میں کو نہیں پتا جڑا چار سجدوں دے بدلے چ جنت دے خواہش مند بیٹھے سماعت دے دریچے بند کرے، جڑے علی دی ادا تے جنت وچ وجنا چاہندے اس واسطے زبان نبوت جو تلاوت کیتا ہے فرمانے نبی فرمائے اے او لوگن الذین یعملون فی بغض ولایت علی، جڑے دل وچ علی دی ولایت دی دشمنی رکھ کے عمل کریں دے جڑے دل وچ علی دی ولایت دی بابا جی دشمنی رکھ کے عمل کریں دے اللہ انہاں دے اعمال کو تولنا ہی نہیں۔ چلو تیری توجہ ہو گئی ہے، عظیم زبان امامت جو نکلا فرمان تلاوت کرا چاہ، فرمان والی خراسان دے بابے دا سرکار فرمائیں جس وقت کوئی بندہ دل وچ علی دی دشمنی رکھ کے مصلی تے قدم رکھ دے او نماز شروع کر دے اللہ لعنت بھیجنا شروع کر دے، اوئے ہوئے ہوئے مشکور جاگدا بیٹھے ہیں کتاب دا نام ثواب الاعمال ہے، میں اس ہاتھ نو سلام کریندا جڑا علی دے فضائل وچ اٹھ رہیا ہے، آ بارگاہ توحید سوال کرتا یا رب العالمین او قیام تیری خاطر کیتا، یا رب العالمین رکوع تیری خاطر سجدہ تیری خاطر او ہر عمل کریندا رہے تو لعنت بھیجیندا رہے، آواز پروردگار اسی جس عبادت وچ علی نہیں میں اللہ اس عبادت تے لعنت بھیجیندا اس عبادت تے بھی نماز کرتی ہے علی ولی کی مدحت نماز کرتی ہے، جو رکھ کے بغض حیدر پڑھتا ہے نماز اس کی شکل پہ لعنت نماز، انج نہیں انج نہیں ہاتھ بلند کر کے حیدری توجہ ہے میری گزارش، علی ان ولی اللہ دا اقرار ضروری ہے جو اللہ قرآن وچ فرماندا ویل للمشرکین الذین، بابا جی فضائل دی آخری بات جہنم دا آخری تپا کے اس مشرک واسطے لا یوتون الزکات جڑا زکات ادا نہیں کردا، تیرے چھویں امام کو ایک بندہ ہے کہہ دے مولا اللہ مشرک تے زکات واجب کیتی ہے، ہائے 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 سرکار فرماندے نے مشرک دا تعلق کیا ہے زکات نال، کتاب دا نام البرہان اس آیت دی تفسیر ہے تیرے چھویں امام لکھے قرآن گھر بہ کے نہ سمجھا کر، قرآن سمجھ رہی وارس دے دروازے تے آ، سرکار فرمائے پہلی تے مشرک توحید دی گل نہیں ہو رہی، سرکار فرمائے تے مشرک ولایت علی دی بات ہو رہی ہے، ہوئے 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 کیا بات ہے یار کیا بات ہے یار، شاہ نجف راضی ہوئے اتنے مشرک ولایت علی دی بات ہو رہی ہے، یعنی قرآن دی 6666 آیت دے وچ مختار قمی دی تحقیق دا نتیجہ یا توحید دا دشمن مشرک یا ولایت علی دا دشمن مشرک، اے آئے اکبر دی موت دا مکہ آیا قبضے تلوار تے متھا ٹیک کے آدھا بیٹھے کوئی ہے جڑا آلیہ دی چادر بچاوے، واہ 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 شاباش علی دیاں دیاں تو پرسا قبول کرن، میں نہ کراں بابا جی میں انہیں آکھاں سارے ڈین دیاں لاشاں چاہ چاہ تھکا ہویا، قبضے تلوار تے متھا ٹیک کے آدھا بیٹھے کوئی ہے جڑا ملک شام دی چادر بچاوے، سونی ہے کی تی علی دیاں دیاں تیرے پرس قبول کرن، غریب دی غربت دا ہوکا سونا تا ہر کہیں جی میں چھیاں میں ہی نہ دے صغیر سنے ان کہیں نہیں سنا، با ہمیں جو سن چھوٹا آئے اس رگیں جو خون تا علی دا آئے اس ایک مرتبہ نہیں ترے دفعہ اپنے آپ نو جھولے چو زمین تے جھڑا ہے اس اچھا رو کیا دے بابا میرے جیندے نہ غریب سڑوا نہ میری پھپھی دی چادر دے فکر کر، واہ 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 شاباس علی دیاں دیاں تو پرس قبول کرن، میں نوکراں بابا میں نوکراں میں نوکراں، شالا مظلوم دی زری نالے ہاتھ مستی من جڑے ماتم مستے بلند ہو رہے قبلہ، غریب کربلا نے ناطے کے قرآن دا آخری سپارہ چاہے تفصیل نال مذاہب پڑھن دا وقت ہی نہیں، بابا حبیب شاہ جی مقتل والے پاسے گھن گئے ماما دیاں جھولیاں چو غریب دی غربت سن دیو، میں کر سکتا ہر آزادار کل سوال جیندہ سن چھیاں میں ہی نہ دے
ਉਹਨਾਂ ਤੀਰ ਚਲਾ ਸਕਦਾ ਹੈ, ਨਾ ਤਲਵਾਰ ਚਲਾ ਸਕਦਾ ਹੈ, ਨਾ ਨੇਜ਼ਾ ਚਲਾ ਸਕਦਾ ਹੈ, ਨਾ ਰਹਵਾਰ ਮਰਕਬ ਤੇ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਥੀ ਸਕਦਾ ਹੈ। ਮੈਨੂੰ ਦਸਾ ਸਕਦੇ ਹੋ ਜੋ ਗਰੀਬ ਮੈਦਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਿਉਂ ਗਿਣ ਗਏ? ਵਾਹ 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 ਵਾਹ। ਸੈਯਦਾਦਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਂ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਕਰਨ ਸ਼ਰੀਫ ਅਜ਼ਾਦਾਰ, ਇਸ ਗੱਲ ਦੇ ਜਵਾਬ ਦੀ ਖਾਤਰ ਤੇਰੇ ਮਜ਼ਹਬ ਦੀ ਹੀਕ ਨਹੀਂ ਸੈਕੜਾ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਓਰਾਕਲ ਟਾਈਮੀ ਲਖਨਊ ਦੇ ਇੱਕ ਆਲਮੇ ਦੀਨ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਮਿਰਜ਼ਾ ਮਹਦੀ ਲਖਨਵੀ, ਉਸਨੇ ਕਿਤਾਬ ਸਵਾਨੇ ਅਲੀ ਅਸਗਰ ਦੇ ਵਿੱਚ ਲਿਖਿਆ ਕਿ ਜਿਹਦਾ 6 ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਬੱਚਾ ਹੋਵੇ ਨਾ, ਜਾਂ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ 'ਚ ਆਉਂਦੇ, ਜਾਂ ਜ਼ਹਰਾ, ਜਾਂ ਮਾਂ ਦੇ ਸੀਨੇ 'ਤੇ, ਜਾਂ ਭੈਣ ਦੀ ਝੋਲੀ 'ਚ, ਜਾਂ ਭੈਣ ਦੇ ਸੀਨੇ 'ਤੇ। ਗਰੀਬ ਅਦਾਦਾਰ, ਸ਼ਰੀਫ ਅਦਾਦਾਰ, ਮੈਨੂੰ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਰੋ ਕੇ ਫਰਮੈਨੇ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਜਾਣਦਾ ਹਾਂ, ਜਦੋਂ ਡਾ ਮੁਹਰਮ ਦੀ ਡਲਦੀ ਦੀਗਰ ਦੇ ਟਾਈਮ ਸ਼ਿਮਰ ਦੇ ਖੰਜਰ ਤਲੇ ਮੇਰਾ ਸਜਦਾ ਮੁੱਕਣੇ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੈਣਵਾ ਦੀ ਧਰਤੀ 'ਤੇ ਬੇਆਸਰਾ ਥੀ ਹੋਣੀਆਂ, ਅਤੇ 11 ਮੁਹਰਮ ਦਾ ਨੀਂਹ ਚੜ੍ਹਨੇ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਹੱਥ ਮਜਬੂਰ ਥੀ ਵੜੇਨ, ਵੱਧ ਅਸਗਰ ਨੂੰ ਨਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਲੱਭਣੀ ਹੈ, ਨਾ ਮਾਂ ਦਾ ਸੀਨਾ, ਨਾ ਭੈਣ ਦੀ ਝੋਲੀ, ਨਾ ਭੈਣ ਦਾ ਸੀਨਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ! ਮੈਂ ਨੌਕਰ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਰੇ ਪੁਰਸ ਕਬੂਲ ਕਰਨ, ਗਰੀਬ ਆਦੇ ਮੈਂ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਮੈਦਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਗਿਣ ਵਾਂ, ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਰੇ ਪੁਰਸ ਕਬੂਲ ਕਰਨ, ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਸਹੀ ਅਜ਼ਾਦਾ। ਜਦੋਂ ਗਰੀਬ ਗਿਣਨ, ਫਰਮੈਨੇ ਅਸਗਰ ਲਾਲ, ਮੰਗ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਕੋਲੋਂ ਪਾਣੀ, ਯਾ ਜ਼ਹਰਾ, ਜਿਹਦੇ ਹੱਥ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਸੀਨੇ 'ਤੇ ਨਹੀਂ ਆਏ, ਚੋਖਾ ਮੰਗਸ। ਸੈਯਦਾਦਾ, ਇੱਜ਼ਤਦਾਰ, ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਬੈਠੀਆਂ, ਜਦੋਂ ਘਰਾਂ 'ਚ ਵਾਪਸ ਵੱਲ ਵਜਾਏ, ਪਰਦਾਦਾਰਾਂ ਕੋਲ ਪੁੱਛਿਆ, ਜਿਹਦਾ 6 ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਬੱਚਾ ਹੋਵੇ ਪਾਣੀ ਗਿਲਾਸ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਪਿਲੈਂਦੀ, ਬਰਤਨ ਜਾਂ ਗਿਲਾਸ 'ਚ ਪਾਣੀ ਪਾ ਬਾਂਦੀ ਹੈ, ਸੱਜੇ ਅੱਧੀਆਂ 3 ਉਂਗਲੀਆਂ ਧਰਕ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਬੱਚੇ ਦੇ ਹੋਂਟਾਂ 'ਤੇ ਲੈਂਦੀ ਹੈ ਅਤੇ ਬੱਚੇ ਦੀ ਪਿਆਸ ਬੁਝ ਪੈਂਦੀ ਹੈ, ਤੇਰਾ ਸੀਨਾ ਹੁਸੈਨ ਦੀ ਮਿਲਕੀਅਤ ਤਾਂ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਖ ਜ਼ਹਰਾ, ਤੇਰੀ ਆਪਣੀ ਕਿਸਮਤ, ਤੇਰੇ ਨਸੀਬ ਦੇ ਵਿੱਚ, ਤੇਰੇ ਹੱਕ ਮਾਰ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਦਰਿਆ ਅਤੇ ਨਹਿਰਾਂ ਆਏ, ਤੇਰੇ ਦਰਿਆ ਅਤੇ ਨਹਿਰਾਂ ਦੀ ਮਾਲਕਣ ਦੇ ਪੋਤਰੇ ਨੂੰ ਫੁਰਾਤ ਦੀ ਕੰਧੀ ਤੋਂ ਇਤਨਾ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮਿਲਾ ਜੋ ਅਸਗਰ ਦੇ ਲੱਭ ਤਰ ਥੀ ਪੋਵੇ ਨਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਸ਼ਾਬਾਸ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੇਰੇ ਪੁਰਸ ਕਬੂਲ ਕਰਨ, ਸ਼ਾਲਾ ਬਤੂਲ ਦੀ ਧੀ ਦੀ ਲੁੱਟੀ ਹੋਈ ਚਾਦਰ ਦਾ ਸਦਕਾ, ਉਹ ਵੇਲੇ ਤਾਈਂ ਮੌਤ ਨਾ ਆਵੀ ਜਦੋਂ ਤਾਈਂ ਭੇਣ ਭਰਾ ਦੀ ਕਬਰ ਦਾ ਜ਼ਾਹਿਰ ਨਾ ਬਣੇ। ਮੈਂ ਜਦੋਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਕਬਰ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ ਗਿਆ ਨਾ, ਦਰਿਆਏ ਫੁਰਾਤ ਦੀ ਕੰਧੀ 'ਤੇ ਉਸ ਮਕਾਮ 'ਤੇ ਆਏ ਜਿੱਥੇ ਗਾਜ਼ੀ ਅੱਬਾਸ ਦਾ ਅਲਮ ਲੱਗਾ ਹੋਇਆ ਆਈ ਬਾਬਾ, ਦੋ ਕਾਫਲੇ ਆਏ, ਇੱਕ ਪਾਕਿਸਤਾਨੀ ਕਾਫਲਾ, ਦੂਸਰਾ ਇਰਾਨੀ ਕਾਫਲਾ ਆਈ। ਇਰਾਨੀ ਕਾਫਲੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਰਿਆ ਹੁਸੈਨ ਇੱਕ ਜ਼ਈਫਾ ਜੁਦਾ ਥਈਏ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਖੜੀਏ, ਫੁਰਾਤ ਮੈਂ ਕੁ ਸੁਣਾਣ ਮੈਂ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀ ਆ, ਯਾ ਜ਼ਹਰਾ ਯਾ ਜ਼ਹਰਾ। ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਰੇ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਕਲਨ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਖੜੀਏ, ਫੁਰਾਤ ਮੈਂ ਕੁ ਸੁਣਾਣ ਮੈਂ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀ ਆ, ਤੇ ਕੋ ਗਿੱਲਾ ਦੇਵਣ ਆਈ ਆ, ਤੂੰ ਹਾਲੇ ਤਾਈਂ ਵਾਹਦਾ ਪਿਆ, ਤੇਰੀ ਵਾਹਦੀ ਕੰਧੀ ਤੋਂ ਰੁਬਾਬ ਦਾ ਚੰਨ ਤੱਸਾ ਟੁਰ ਗਿਆ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੋਰੇ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਕਰਨ, ਮੈਂ ਤੇ ਕੋ ਗਿੱਲਾ ਦੇਵਣ, ਮੈਂ ਨੌਕਰ ਹਾਂ ਕਿਬਲਾ, ਮੈਂ ਤੇ ਕੋ ਗਿੱਲਾ ਦੇਵਣ ਆਈ ਆ, ਤੂੰ ਹਾਲੇ ਤਾਈਂ ਵਾਹਦਾ ਪਿਆ, ਤੇਰੀ ਵਾਹਦੀ ਕੰਧੀ ਤੋਂ ਰੁਬਾਬ ਦਾ ਚੰਨ ਤੱਸਾ ਟੁਰ ਗਿਆ। ਕਦਰਦਾਨੋ ਅਲੀ ਅਸਗਰ, ਪਾਣੀ ਮੰਗੇ ਹੁਰਮਿਲ ਬੇਗੈਰਤ ਨੇ ਵਜ਼ਨੀ ਜਾਮ ਚਾਏ, ਕਦਰਦਾਨੋ ਮੈਂ ਤਾਂ ਜਾਮ ਪੜ ਛੋੜੇ, ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੁਅੱਜ਼ਮ ਦਾ ਜੁਮਲਾ, ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾਵੇ। ਫਰਮੈਨ ਜਾਮ ਪੜਨਾ ਸੁੱਖ ਹੈ, ਇਹ ਹੁਰਮਿਲ ਬੇਗੈਰਤ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਕਿਆ ਆਈ ਹੁਸੈਨ ਦੇ ਸਗੀਰ ਤੇ ਤੀਰ ਚਲਾਵਣ ਦੀ? ਉਹ ਫਰਮੈਨ ਐਡਾ ਵਜ਼ਨੀ ਤੀਰ ਆ, ਅਗਰ ਹੁਰਮਿਲ ਬੇਗੈਰਤ ਹੁਸੈਨ ਦੇ ਸਗੀਰ ਤੇ ਰੱਖ ਛੋੜਿਆ, ਅਸਗਰ ਦੀ ਮੌਤ ਵਾਸਤੇ ਕਾਫੀ ਆਏ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੇਰੇ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਕਰਨ, ਜਵਾਨ ਪੁੱਤਰੀ ਬੜੇ ਪਿਆਰ, ਖਤਮ ਕਰ ਛੋੜੀਏ ਤਮੀਦ, ਪਰ ਝੋਲੀਆਂ ਵਾਲੇ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਹੀ ਅਨੋਖਾ ਪਿਆਰ ਹੈ। ਦੁਆ ਮੰਗੀ ਕਰ, ਕਦੇ ਸ਼ਲ ਕਹਿਣ ਦਾ ਝੋਲੀ ਵਾਲਾ ਨਾ ਟੁਰੇ, ਝੋਲੀ ਵਾਲੇ ਟੁਰ ਵਣੇ, ਪਿਓ ਦੀ ਵੱਤੀ ਗੁਜ਼ਰ ਵੈਂਦੀ ਹੈ, ਮਾਂ ਦੀ ਔਖੀ ਗੁਜ਼ਰਦੀ ਹੈ, ਮਾਂ ਦੁੱਖੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ, ਕਿਨ ਟੁਰ ਗਿਓ ਮੇਰੀ ਝੋਲੀ ਦਾ ਮੁਕੱਦਰ, ਕਿਨ ਟੁਰ ਗਿਓ ਮੇਰੀਆਂ ਉਮੀਦਾਂ ਦਾ ਆਸਰਾ। ਹੁਰਮਿਲ ਬੇਗੈਰਤ ਨੇ ਵਜ਼ਨੀ ਤੀਰ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਿਦੇ, ਬੀਬੀ ਦੇ ਜਿਗਰ ਤੇ ਨਿਸ਼ਤਰ ਚੱਲਣ, ਕੋਈ ਜੇ ਵਹਿਣ ਕੀਤੇ ਜੋ ਕਰਬਲਾ ਦੀ ਨਗਰੀ ਹਲ ਗਈ ਹੈ। ਵਾਹ ਵਾਹ, ਬੀਬੀ ਪਹਿਲੇ ਵਹਿਣ ਕੀਤੇ, ਉੱਚਾ ਰੋ ਕਿਆ ਦੀ ਜ਼ਾਲਿਮ ਹਯਾ ਨਵੀਆਂ ਦਾ। ਵਾਹ ਵਾਹ, ਅੱਲਾ ਗਵਾਏ ਮਾਤਮੀਆ, ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਜ਼ਾਲਿਮ ਆਪਣਾ ਤੀਰ ਦੇਖ, ਓ ਮੇਰਾ ਸਗੀਰ ਦੇਖ, ਮਾ
आत्मिया त्री जवैन इीत कर भला दी नगरी हाल गई है रुनिए तेरो क्या दिए जंग आ नाल ओ जवान दे मासूम ते शिस्ता जमानी मेरा नाज़ रिश्ता है मैं ना करा मातम करना इबादत अली दियां धियां तेरा फुरसा कबूल करें ना करा रो रो क्या दी खड़िए जंग होंदी है नाल ओ जवान दे मासूम ते शिस्ता जमानी मेरा नाज़ एक रिश्ता है हायो नाल सदा दे एक तीर दे नाल मुकाने सैयद मैं नौकराई दे बदले और सतर सुड़ैदा अल्लाह गवाह मातमियो चल गए कजा द तीर एक रिवायत दिया सदर जिबा होया दूजिया दिए नहर होया मैं ये दो रिवायत जने ईरान पढ़दा मी उस्ताद मुअज्जम कोल पुछिया मैं क्या किबला रिवायत च इख्तलाफ है एक रिवायत दिया असगर जिब होया दूजिया दिए नहर होया भाई जान मैनु मिंबर दी कसम है उस्ताद मुअज्जम ने हाथ दिया त्राय उंगलियां दराज की दिया फरमाइंदन बेटा जेड़ा तीर असगर दे गलत चले वाह वाह ओ तीर त्राय नोकवल इन दरमियानी नाग जिब की दे इन्ना दोनों का नहर की दे ओ माधवेण हाय गरीबी वाह वाह इथाई बजुर्गां दे वेण याद आ गई है बाबा बजुर्गां दे नहाई कातिल छतरी हो साला दा मकतूल फकत छे माह दा जद होर मिलो तीर मातम कर नो छाड़ दिते हाथ आए जिगर ते माह दा मेरी हसरत हई